صبح جناب 7 بجے نا ٹائم ہے اور تکو جناب کتنا خوبصورت جا ویو ہے۔ اے جناب انجینئر صاحب آئی گئے باہر۔ ہاں جی، کیسے ہیں؟ صحت ٹھیک ہے؟ کتنے بجے کنکریٹ سٹارٹ ہوئی ہے؟ 6 بجے؟ ماشاءاللہ جی، 6 بجے جناب کنکریٹ سٹارٹ ہوئی ہے اور جا رہی ہے جناب گاڑیاں۔ اب یہ گاڑی بھی جا رہی ہے، اس کا سیمپل لیں گے ابھی اور پھر جناب جائے گی یہ ٹاپ پہ۔ ٹائم اگر تساں کی دساں نا اس لے تے اے تکو جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج ہے 22 جنوری 2026 اور دن ہے جمعرات نا، اور موجود ہے اس لے کنکریٹ پلانٹ پر۔ اور تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی، اس نے تساں دسیا سی کہ میرپور سائیڈ پر نویں سیگمنٹ نی سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ جیڑی ہے نا، او سیم ٹائم وچ ہوسی اور ارلی مارننگ جیڑا کنکریٹ سٹارٹ ہوسی۔ بالکل جناب، صبح 6 بجے کنکریٹ سٹارٹ ہوئی ہے۔ اور تساں کی اتھاں نی ساری صورتحال دسی کہ فیر جلساں ٹاپ والی سائیڈ پر اور تساں کی دساں جناب کنکریٹ پروسیس دا۔ اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اس رستے نے ویو تکنے پے ہو اور صبح 7 بجے نا ٹائم ہویا ویسے۔ تکو ہاں کیسا ویو ہے۔ راتی تساں کی دسیا سی سورج غروب ہونے نا منظر، اور اس طرح تساں تکنے پے ہو جناب سورج طلوع ہونے نا منظر۔ ماشاءاللہ۔ اور جائی رہے جناب تساں نال اپڈیٹ شیئر کرنے واسطے رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ جناب نویں سیگمنٹ نی ٹاپ اور سائیڈ وال نی کنکریٹ ہے۔ صبح 6 بجے کنکریٹ سٹارٹ ہونی سی، میں تھوڑا لیٹ ہوئی گیا کیونکہ ٹھنڈ جیڑی ہے نا بہت زیادہ سی۔ مین کوٹلی روڈ پر میں جائی رہیا واں اور اس جگہ پر ٹرن ہونا میں رستہ رٹھوعہ ہریام برج والی سائیڈ پر۔ اے جناب، او ٹرن آئی گیا، اے نویں چنگی ہے اور اتھوں اساں ادھر ٹرن ہوئی جاساں۔ اے سامنے اپر بورڈ لگے ہوئے، اتھے اپر لکھیا ہونا سی پہلے پہلے کلومیٹر، لیکن ہن عرصہ ہوئی گیا نا، خراب ہوئی گیا سارا کچھ۔ اے ہن اپنے پروجیکٹ آلی سائیڈ جائی رہے آں۔ کنسٹرکشن کافی ہوئی رہی ہے مین پر، کیونکہ لوگاں نا ہن ادھر رجحان ہوئی گیا نا کہ جس لے کمپلیٹ ہوسی نا برج، تاں اس سائیڈ پر بڑی رونق ہوسی۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ واہ جی واہ، اتھا کھلنے نا دل کرنا پیا ہن۔ جلنے آں جی اگے وی، لیکن اتھوں تکو جناب ویو، ماشاءاللہ۔ آئی گیا جی جناب پلانٹ پر، اور لگنا کنکریٹ مکسچر جیڑا نا، او فل ہوئی گیا ہوا ہے، کیونکہ سائرن بجی گیا۔ اور بس ہن گڈی جیڑی ہے نا، اے نکلسی۔ اے تکو۔ کافی بڑی کنکریٹ ہوسی، کیونکہ سائیڈ وال نی کنکریٹ وی ہے اور نال ہی ٹاپ نی وی ہے۔ اے جناب، انجینئر صاحب آئی گئے باہر۔ ہاں جی، کیسے ہیں؟ صحت ٹھیک ہے؟ کتنے بجے کنکریٹ سٹارٹ ہوئی ہے؟ 6 بجے؟ 6 بجے سٹارٹ۔ ماشاءاللہ جی، 6 بجے جناب کنکریٹ سٹارٹ ہوئی ہے اور جا رہی ہے جناب گاڑیاں۔ اب یہ گاڑی بھی جا رہی ہے، اس کا سیمپل لیں گے ابھی اور پھر جناب جائے گی یہ ٹاپ پہ۔ جس طرح کہ جناب اساں یہ پلانٹ آپریٹر ہیں بلال صاحب، انہاں کول سنیا کہ 6 بجے جناب کنکریٹ سٹارٹ ہوئی ہے اور اس لے وی جناب کنٹینیو ہے۔ ٹائم اگر تساں کی دساں نا اس لے تے تکو جناب 7:30 ہوئی گئے۔ بدل جیڑے نا او بنتے ہوئے نا، اج ویسے محکمہ موسمیات نے بارش وی دسی ہوئی ہے۔ اور کیا جے لگے تساں کی رستے نے ویو تساں واسطے اسپیشل بنائے سن۔ میں کہا کل تساں کی شام نا ویو دسیا سی اور اس لے جناب تساں کی دسیے صبح صبح نا ویو۔ اور ادھر تک لگی ہوئی جناب، اے وی لئی کے جائی رہے، کیاں کہ تساں کی پتہ فٹ پاتھ سلیباں جیڑیاں نا انہاں نال ہی فکس کرنے۔ اور اس سائیڈ پر تکنے پے ہو، پہلا مکسچر جیڑا نا او اتھوں لگا گیا ہوا ہے، اور اے دوسرا مکسچر جیڑا نا بڑا اے اس جگہ پر موجود ہے۔ اور ادھر جناب سیمنٹ وی آئی گیا ہوا ہے، اس کی وی جناب ہن لوڈ کرسن بڑے ٹینک نے اندر۔ اے تساں ویو تکنے پے جناب کنکریٹ پلانٹ نا۔ اج شامی متوقع ہے بارش، اللہ کرے کہ بارش ہوئے، رحمت نی بارش ہوئے۔ اور موسم جیڑا نا بہت عجیب ہویا، بہت لانگ ٹائم ہوئی گیا ہوا بارش نہیں ہوئی۔ اچھا جلنے آں، تساں کی تھوڑا جا پلانٹ نا ویو وی کرائیے، کافی دن ہوئی گئے۔ کنکریٹ پلانٹ نی ساری صورتحال تساں کی دسی ہے، اور ادھر فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او وی لے کے جائی رہے ٹاپ والی سائیڈ پر۔ تے اچھو ہن اساں وی جلنے آں ٹاپ والی سائیڈ پر، تساں کی دسنے آں جناب کنکریٹ پروسیس۔ ویلکم بیک جناب، اگین، اور ٹاپ سائیڈ پر تساں تکن لگے ہو ویو۔ صبح نے ٹائم سورج نکلیا سی 7 بجے، جس لے میں پہنچیا واں کنکریٹ پلانٹ پر، اور ہن جیڑا نا سورج تکن لگے ہو کہ بالکل غائب ہوئی گیا ہے۔ موسم ابر آلود ہے اور چانسز ہیں کہ اج اللہ کرے کہ بارش ہوئے۔ سریے آلی ٹیماں تساں تکن لگے ہو کہ جناب کم کرن لگی ہیں، اور نیکسٹ جیڑا سیگمنٹ ہے نا، اس نے واسطے دیکھو ایڈوانس جیڑا نا او تیاری ہوئی رہی ہے، کیونکہ نو سیگمنٹ تے مکمل ہوئی گئے نے اور اے جیڑا سریا نا ہن اگے 10ویں سیگمنٹ نا تیار کری رہے ہیں۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہو، اور اج جناب ہوئی رہیا ہے کنکریٹ پروسیس نویں سیگمنٹ نی سائیڈ وال اور ٹاپ سیم ٹائم ہی جناب کنکریٹ ہوسن، اور صبح 6 بجے جناب کنکریٹ سٹارٹ ہوئی ہے۔ چھوٹے پیس بھی کٹنے ہیں، 4 میٹر، 400 والے۔ اے تساں ویو تکن لگے ہو جناب کہ سریے نا کم جیڑا ہے نا، او ایڈوانس سٹارٹ کیتے نے۔ سائیڈ کالم ہن جیڑے او بالکل ہن آخری مراحل اچ ہن۔ جیڑا بڑا بیم بنتا نا، اس نے سائیڈاں پر جیڑا نا، او ہن بنسن جناب سائیڈ کالم۔ اچھا جناب، ہن جلنے آں بالکل اینڈ پر اور تساں کی دسنے آں کنکریٹ پروسیس۔ پتھر جیڑے نے او تاں بہت زیادہ آئی گئے نے اور انشاءاللہ اک دو دناں چ نا انہاں نی کنکریٹ وی جیڑی ہے نا فائنل ہوئی جاسی۔ بڑے بیم نے اندر وزن پانے نا جیڑا سسٹم ہے نا او سٹارٹ ہے، اور جس طرح کہ تساں کی پتہ کہ پہلے پتھر پائے سن اور پھر کنکریٹ کیتی سی، اور اگین جیڑا ہے نا، اس نے اپر پھر کنکریٹ ہوسی، تاکہ پتھر جیڑے نے او ایڈجسٹ ہوئی جان، اور اپنی جگہ پر جیڑا ہے نا او فکس ہوئی جان۔ سامنے تکن لگے ہوسو جناب، بڑا خوبصورت جا ویو، ہوا جیڑی ہے نا او چلی رہی ہے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ اج نواں سیگمنٹ جیہڑا ہے او مکمل ہوئی جاسی، اور اسلام گڑھ سائیڈ پر بھی نو سیگمنٹ جیہڑے نا او مکمل ہوئے پے، اور ادھر اج انشاءاللہ 10ویں سیگمنٹ وچ انٹری جاسی، کیونکہ کیبلاں نی سٹریسنگ وچ کافی زیادہ ٹائم لگی رہیا۔ کیبلاں تساں کی پتہ نا بہوں بڑیاں ہوئی گیاں۔ اے دیکھو جناب، کنکریٹ پروسیس جیہڑا ہے او کنٹینیو ہوئی گیا ہے اس کارنر تو۔ اس نے وچ بھی تکن لگے ہوسو کہ کنکریٹ پہلے اس نے وچ کچھ پائی ہے نے، بیس وچ نظر آئی رہی ہے، اور ہن مڑی کے جناب پارلی سائیڈ، کیونکہ سائیڈ وال جیہڑے نے او پہلے بھرنے نے، اور اس تو بعد پھر ٹاپ جیہڑا نا او سٹارٹ ہونا۔ نائٹ ولاگ وچ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی سی۔ بالکل جناب، اک اک چیز جیہڑی ہے نا، او بالکل تساں نے تکڑیاں جیہڑا نا فکس ہوئی ہے۔ انہاں پائپاں پر ٹیپاں لگیاں سن، پھر انہاں نے خانے بنائے، ویلڈنگ نا کم، پائپاں نا کم، ہر چیز جیہڑی ہے نا، او جیہڑا ہمارا سپیشل ولاگ سی، اس نے میں تساں کی دسی سی۔ اگر تساں ہمارا ولاگ نہیں تکیا تو اس وقت تکیا، بہت زبردست ولاگ ہے۔ اور اے جناب کارنر ہے جیہڑا نا، اس نے وچ ہن سٹارٹ ہوئی گئی ہے کنکریٹ۔ کارنر جیہڑا ہے او فل ہوئی گیا ہے، جیہڑی فٹ پاتھ والا ایریا نا، او سارا مکمل ہوئی گیا ہے اور ہن دوسری سائیڈ پر آئی گئے۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ رٹھوا ہریام برج پر جناب گینٹری ورک ہوئی رہیا ہے اور سٹارٹنگ جیہڑا ہے او 4 میٹر نے سیگمنٹ بنتے سن تن، پھر اس تو بعد 4.5 میٹر نے تن بنتے سن، اور اس تو بعد ہن 5، 5 میٹر نے جیہڑے سیگمنٹ نے او تیار ہوئی رہے نے، اور ٹوٹل 32 سیگمنٹ نے، اور جس نے وچوں نو سیگمنٹ جیہڑے نے اج میرپور سائیڈ پر مکمل ہوئی جاسن اور نو جناب اسلام گڑھ سائیڈ پر مکمل ہوئے ہوئے۔ ٹوٹل 32 سیگمنٹ ہیں اس نے، اور انشاءاللہ 16 ادھروں بنسن اور 16 ادھروں، اور مڈل وچ انشاءاللہ جڑی جاسی بغیر پلر تو۔ سیگمنٹ جیہڑا ہے او مکمل تے جلدی ہو جانا، لیکن اس نی جیہڑی کیبلاں نا، انہاں نی سٹریسنگ وچ ہن ٹائم جیہڑا نا او زیادہ لگی رہیا ہے، کیونکہ نارمل جیہڑا نا چھوٹیاں کیبلاں ہونیاں سن نا، اس وچ اتنا زیادہ ٹائم نہیں سی لگنا۔ لیکن ہن تساں کی پتہ نا کہ کیبلاں کتنیاں بڑیاں ہوئی گئیاں، 40 میٹر نا بیم کتھے ہے اور جناب اگوں نواں 10واں سیگمنٹ کتھے ہے۔ تے اس وجہ تو جناب ہن اس نے جیہڑا سٹریسنگ پروسیس ہے نا، اس نے وچ بہت زیادہ ٹائم لگی رہیا۔ بے شک چار کیبلاں ہونیاں ہن، لیکن انہاں نی سٹریسنگ جیہڑی ہے نا، او بہت زیادہ ٹائم لینی ہے۔ فنشنگ پروسیس جناب سٹارٹ ہوئی گیا ہے اور ہن تساں تھوڑی دیر بعد ابھی تکن لگے ہو کہ جیہڑا فٹ پاتھ ایریا ہے، اس نی بالکل فنشنگ مکمل کر چھوڑی ہے اور ہن مڈل وچ آئی گئے اور اس نی فنشنگ جیہڑی ہے نا، اس کی بھی ہن بالکل فائنل کرسن، کیونکہ بہت جلدی جیہڑا نا، اے ڈرائی ہوئی جانی ہے کنکریٹ اور نالو نال جناب اس کی بالکل فنشنگ لک جیہڑی ہے نا، او دینی بھی بہت زیادہ ضروری ہے۔ ہاف تقریباً ہوئی گئی ہے اور ہاف ہی رہی گئی ہے۔ اس وقت تکن لگے نویں سیگمنٹ نی کنکریٹ اور اس دفعہ فرسٹ سیگمنٹ ہے جس نی کنکریٹ جیہڑی ہے نا سیم ٹائم وچ ہوئی رہی ہے، سائیڈ وال نی وی اور ٹاپ نی وی۔ ویسے اسلام گڑھ سائیڈ پر دو سیگمنٹ جیہڑے بنتے ہیں نا، انہاں نی کنکریٹ جیہڑی ہے نا، او سیم ٹائم ہوئی سی۔ کیسی لک لگی رہی ہے؟ ہن تک او ادھروں فنشنگ وغیرہ جیہڑی ہے نا، او اس نی وی کرن لگے ہوئے نے اور بالکل جناب ادھروں لیولنگ کرسن، اوپر گرمالا ماری کے نا بالکل جناب اس کی فریش لک کری چھوڑسن۔ 5 میٹر نا اے جیہڑا سیگمنٹ بنتے ہیں نا، 5 میٹر اس نی لینتھ ہے۔ اور جس طرح کہ میں اگے وی تساں دسیا کہ کس طرح جناب اس نے سیگمنٹ جیہڑے نے او سٹارٹ ہوئے سن۔ اور ہن تکو ہاں جناب، میں کہ تساں کی تھوڑا سٹیپ وائز جیہڑا نا او ویو کرانا، کیونکہ سیم ویو ہونا نا۔ ہن تکو تساں کہ سارا ایریا جیڑا نا اس نی فنشنگ مکمل کری چھوڑی ہے۔ جسٹ ایک کارنر جیڑا نا او ہن، اور فٹ پاتھ والا جیڑا دوسرا ایریا نا او رہی گیا وا۔ ادھروں تکو ہاں کتنی زبردست لک بنتی ہے۔ الحمدللہ جناب، میرپور سائیڈ پر نو سیگمنٹ اج مکمل ہوئی گئے۔ تساں کی پتہ ہے کہ کنکریٹ جس لے مکمل ہوئی جانی ہے نا، تو اس لے سب تو مین کم ہونا ہے کہ کنکریٹ پمپ جیڑا نا، اس کی واش کرنا۔ اور تکن لگے سو جناب، اس کی واش کرن لگے نے، اور اس نے جیڑے پائپ ہیں نا، او بھی سارے واش کری چھوڑے نے۔ اور ہن تساں تکن لگے ہو کہ جیسے ہی کنکریٹ جیڑی ہے نا مکمل ہوئی ہے، نال ہی جناب ادھروں بندے جیڑے نا او کیبلاں نی کٹنگ جیڑی ہے نا انہاں سٹارٹ کری چھوڑی ہے، کیونکہ کیبلاں نی لینتھ جس طرح کہ میں تساں دسیا نا بہت زیادہ بڑی ہے، اور ہن آہستہ آہستہ کیبلاں جیڑا نا انہاں کی کٹنا سٹارٹ ہوئی گئے۔ اور ولاگ جیڑا نا اج نا کافی بڑا ہوئی گیا وا، کیونکہ ڈبل کنکریٹ سی، تاں میں سوچا کہ ہر ویو جیڑا نا تھوڑے تھوڑے وقفے بعد تساں کی دیاں۔ تے اسے نال میں ہن اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا، تساں نے انٹرسٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ زیادہ تو زیادہ ویڈیو کی جناب شیئر کرے کرو، تاکہ اپڈیٹ جیڑی ہے نا، سارے تکی سکن۔ تے اسے نال جناب ہن میں تساں کولوں اجازت چاہساں، کیونکہ اس تو بعد پھر نیکسٹ تساں کی پتہ نا، کیبلاں نی کٹنگ تو بعد پھر کیبلاں پانے وی ہیں، لیکن ہے کہ اس دفعہ کیبلاں جیڑیاں نا تساں کی پتہ نا کہ انہاں نی لینتھ ہور زیادہ ہن ودھی گئی ہے۔ تے انشاءاللہ جس لے کیبلاں پاسن، او انشاءاللہ تساں کی ساری اپڈیٹ دیساں۔ ولاگ تھوڑا بڑا ہوئی گیا وے، تے ہن میکی اجازت دیو۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں تے چینل کی سبسکرائب کر چھوڑے۔ تے اللہ سوہنے نے حوالے۔ ایک منٹ، صبر کرو، ہاں، یہ دیو، ہاں۔